بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. جانابى ھەق سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەسكە ھەمدۇ سانا، پەيغەمبىرىمىز مۇھەممەد رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇت يوللاپ بولغاندىن كېيىن مەقسەتكە كەلسەك، بۈگۈن سۆزلىمەكچى بولغىنىمىز بولسا، نىسا سۈرىسىنىڭ 15-ئايىتىدىن 18-ئايىتىگىچە بولغان ئايەتلەرنىڭ تەپسىرى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس بۇ ئۇلۇغ سۈرە كەرىمەدە ئاياللارغا خاس بولغان ھۆكۈملەرنى بىر قەدەر كۆپ بايان قىلغان بولغاچقا، بۇ سۈرە نىسا سۈرىسى ئاتالغان، نىسا سۈرىسى دەپ ئاتالغان دەپ بىز ئىلگىرىكى دەرسلەردە سۆزلەپ ئۆتكەن ئىدۇق. ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس بۈگۈنكى سۆزلىمەكچى بولغان بۇ ئايەتلىرىمىزدە بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس ئاياللارغا ئالاقىدار بولغان ھەد جازا قانۇنلىرىنى بايان قىلىپ ئۆتىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس بۇندىن ئىلگىرىكى ئايەتلەردە ئاياللارنىڭكى، ئەر-ئاياللارنىڭ نىكاھ مەسىلىلىرى ۋە مىراس مەسىلىلىرى توغرۇلۇق مەسىلىلەرنى بايان قىلغان ئىدى. ئەمدى بولسا، بىز يۇقىرىدا سۆزلەپ ئۆتكەندەك، ئاياللار ئەگەردە ئاللا تائالا چەكلىگەن ھارام ئىشلارغا ئاقلاپ ئۆتەپ قالسا، جىنايەت سادىر قىلىپ قالسا، ئۇلارغا بېرىلىدىغان جازا ھۆكۈملىرىنى بايان قىلدى ئاللا تائالا. ئىمام پەخرۇ رازى دەيدۇكى، شۇنى بىلگىنكى، ئاللا تائالا ئىلگىرىكى ئايەتلەردە ئاياللارغا ياخشىلىق قىلىشنى بۇيرۇدى ۋە ئۇلار بىلەن ئىنتايىن گۈزەل شەكىلدە تۇرمۇش كەچۈرۈشنى بۇيرۇدى. ئەمدى ئاللا تائالا شۇنىڭغا ئۇلاشتۇرۇپ ئەكېلىپ، ئۇلارغا، ئەگەر ئۇلار پاھىشە، زىنا پاھىشىدىن ئىبارەت ئېغىر جىنايەتلەرنى سادىر قىلىپ قالسا، ئۇلارغا قاتتىق شەرىئەتنىڭكى ناھايىتى قاتتىق قول بولىدىغانلىقىنى سۆزلىدى. ئەمدى ئەمەلىيەتتە بۇ بولسا ئۇلارغا قارىماققا قاتتىق قوللۇقتەك قىلغىنى بىلەن ئۇلارنىڭ ئاخىرەتلىك ئىشىدا ۋە بۇ دۇنيادىكى تۇرمۇشلارنىڭكى، جەمئىيەتنىڭ تەرتىپىنى ساقلاشتا ئىنتايىن تۈرتكىلىك رول ئوينايدىغان بىر ياخشى ئىش ئەمەلىيەتتە. ۋە بۇ ئاياللاردىكى بۇ ھەد جازا قانۇنلىرىدا ھەم يەنە باشقا پايدىلارمۇ بار. مەسىلەن، ئاللا تائالانىڭكى ئاياللارغا ياخشىلىق قىلىڭلار، ئاياللار بىلەن ياخشى، چىرايلىق تۇرمۇش كەچۈرۈڭلار، ئۇلارنى ئاسراڭلار دېگەن ئاللا تائالانىڭ بۇ ھۆكۈمى ئۇلارنىڭكى، ئۇلارغا ھەد، ئەگەر بۇنداق يۇقىرىقىدەك زىنا پاھىشە ئۆتكۈزۈپ سالسا، ھەد جازا ئىجرا قىلىشتىن توسۇپ قالماسلىقىنى ئىپادىلەپ بېرىدۇ بۈگۈنكى ئايەت. يەنى ئۇ بىلەن ياخشى تۇرمۇش كەچۈرۈڭلار دېگىنى، ئۇ زىنا پاھىشە قىلىپ سالسا، ئۇنى كەچۈرۈۋېتىڭلار دېگەنلىك ئەمەس. ئەگەر ئاندا كەچۈرۈۋېتىشلا قاپ قالسا، ئۇ چاغدا جەمئىيەت تەرتىپى بۇزۇلۇپ، قالايمىقانلىشىپ، ئائىلىلەر، ئائىلە تۇتۇش دېگەن گەپ يوققا چىقىپ كېتىدۇ. ۋە بۇنىڭدا يەنە ئۈچىنچى بىر پايدا، ئاللا تائالا ئۆزىنىڭ خەلقىگە، ئاللا تائالا ئۆزىنىڭ خەلقىگە ھەقلىرىنى كامىل بەرگەندەك، ئۆزىنىڭ ھەققىنىمۇ خەلقىدىن كامىل ئالىدۇ. ئاندىن كامىل ئالىدۇ. ئاللا تائالانىڭكى ئەھكاملىرىدا، مەيلى نېمە قىلىق ئەمدى، ئاللا تائالا بەك مېھرىبان، بەك رەھىملىك، ئەمدى مەيلى مانا نېمە قىلىق دەپ قالمايدۇ. ئاللا تائالا ھۆكۈم قىلغان بولسا ھۆكۈم كەسكىن بولىدۇ. ھېچكىمنىڭ ئارىسىدا ئۇرۇق-تۇغقاندارچىلىق يوق بۇ يەردە. يۈز خاتىرە گەپ يوق. ئاللا تائالا ھۆكۈم قىلىدۇ، ھۆكۈم بويىچە ماڭىدىغان گەپ. بۇ شەرىئەتنىڭكى ئايلىنىدىغان چاقىسى ئىنساپ ۋە ھەر بابتا گۇناھ مەسىيەتتىن ساقلىنىش، ھەر بابتا نېمىدىن؟ ئىفرات تەپرىتتىن ساقلىنىش. ئىفرات تەپرىت دېگەن ھەددىدىن ئاشۇرۇۋېتىش، بەك سەل قويۇۋېتىشتىن ئىبارەت ئىفرات تەپرىتتىن خالىي شەرىئەت. بۇ نورمال تۇتۇپ ماڭغان شەرىئەت بۇ. ئەمدى ئاللا تائالا نېمە دەيدۇ بۇ ھەقتە؟ أعوذ بالله من الشيطان الرجيم. واللاتي يأتين الفاحشة من نسائكم فاستشهدوا عليهن أربعة منكم، فإن شهدوا فأمسكوهن في البيوت، فأمسكوهن في البيوت حتى يتوفاهن الموت أو يجعل الله لهن سبيلا. صدق الله العظيم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەقەددەس دەيدۇكى، واللاتي يأتين الفاحشة من نسائكم. ئاياللىرىڭلاردىن بىرەرسى زىنا پاھىشىگە كەپ قالسا، فاستشهدوا عليهن أربعة منكم. ئۇلارغا، يەنى ئۇلارنىڭكى زىنا پاھىشە قىلغىنىغا سىلەردىن تۆت ئادەمنى گۇۋاھچىلىققا تارتىڭلار، گۇۋاھچى قىلىڭلار. فإن شهدوا، ئەگەر ئۇ تۆت ئادەم گۇۋاھلىق بەرسە، فأمسكوهن في البيوت، ئۇلارنى حتى، فأمسكوهن في البيوت حتى يتوفاهن الموت، تاكى ئۆلۈم ۋاپات تاپتۇرغانغا قەدەر ئۆيلەردە تۇتۇپ سولاپ قويۇڭلار. أو يجعل الله لهن سبيلا، ياكى ئاللا تائالا ئۇلارغا باشقا بىر چىقىش يولىنى قىلغانغا قەدەر ئۇلارنى ئۆيلەردە تۇتۇپ تۇرۇڭلار. ئەمدى بۇ ئايەت كەرىمىنىڭ تەپسىرى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەسنىڭ واللاتي يأتين الفاحشة من نسائكم فاستشهدوا عليهن أربعة منكم دېگەن سۆزدىكى واللاتي دېگەن بۇ سۆزى التي دېگەن سۆزنىڭ كۆپلۈك شەكلى. التي. يەنى سىلەرنىڭ ئاياللىرىڭلاردىن زىنا پاھىشىگە كەلگەنلەر، يەنى كەلگەن ئاياللار، ئەمدى بۇنىڭكى ئاللا تائالا بۇ يەردە إتيان الفاحشة دەپ، يەنى يأتين فاھىشىگە كەلگەنلەر دەپ، فاھىشە دەپ ئاتىدى. زىنانى پاھىشە دەپ ئاتىدى. نېمىشقا دېسە، چۈنكى بۇ زىنا دېگەن قەبىھ، سەت ئىشلارنىڭ ئىچىدىكى ئەڭ سەت ئىش. ئاندىن ئەڭ سەت ئىش. سەت ئىش بولغاندىن كېيىن، فاھىشە دېگەن گەپ سەت ئىش دېگەن گەپ ئەسلى. سەت گەپ، سەت ئىشنى پاھىشە دەيدۇ. زىنانى ئاللا تائالا پاھىشە دەپ ئاتاپ قويدى. نېمىشقا؟ ئاشۇ سەتچىلىكنىڭ ئىچىدىكى ئەڭ سەت ئىش بولغانلىقى ئۈچۈن. ئاللا تائالانىڭكى من نسائكم دېگىنى، يەنى، يەنى مىن بايانى بولماستىن، بەلكى من تەبئىد، يەنى، سىلەرنىڭ ئاياللىرىڭلارنىڭ ئىچىدىن بىرەرسى. ئاز دېمەكچى ئەمدى. مۇسۇلماننىڭ ئاياللىرى دېگەن ھەرگىزمۇ زىنا پاھىشىگە كىرىپ قالمايدۇ. لېكىن ئەمدى ناۋادىكەنكى بىرەرسى، فاسىقلىقتىن بىرەرسى كەپ قاپ قالسا دېگەن، مىن ئازلىقنى كۆرسىتىدۇ. سىلەرنىڭ ئاياللىرىڭلاردىن بىرەرسى زىنا پاھىشىگە كەپ قالسا، يەنى كەپ قالغان ئاياللار بولسا، فاستشهدوا عليهن. ئەمدى بۇ يەردىكى فا، بېشتىكى ئاشۇ نېمىنىڭكى، كۆڭلىمىزدىكى شەرتنىڭ، يەنى سىلەرنىڭ ئاياللىرىڭلاردىن بىرەرسى زىنا پاھىشىگە كەپ قالغان بولسا، كەپ قالىدىغان بىر ئىش يۈز بېرىپ قاپ قالسا، فا، شۇنىڭ جاۋابىدۇر. فاستشهدوا عليهن. ئۇلارغا تۆت دانە گۇۋاھچى تەلەپ قىلىڭلار. يەنى، بۇنىڭكى ئەمدى ئىجمالىي مەنىسى، يەنى ئومۇمىي مەنىسى. يەنى، سىلەرنىڭ ئاياللىرىڭلاردىن بىرەرسى زىنا پاھىشىگە كەپ قالسا، زىنا پاھىشە قىلىپ سالسا، فاطلبوا، ئۇلارغا، ئۇلارنىڭكى بۇ زىنا پاھىشە قىلىپ سالغان بۇ ئىشىغا تۆت دانە مۇسۇلمانلارنىڭكى ئىچىدىن تۆت دانە ئەركەك ۋە ئازاد بولغان مۇسۇلماندىن تۆت دانە مۇسۇلماننى گۇۋاھچىلىققا تەلەپ قىلىڭلار. ئەمدى بۇ يەردىكى مۇشۇ گۇۋاھچىلىق توغرۇلۇق بىر ئاز سۆزلەپ ئۆتەيلى. شەرىئەتتە قانداق كىشىلەرنىڭ گۇۋاھچىلىقى قوبۇل قىلىنىدۇ؟ گۇۋاھچى بولۇش ئۈچۈن نېمە-نېمە شەرت دېسە، گۇۋاھچىلىقتا بىرىنچى، بۇ گۇۋاھنىڭ، گۇۋاھ بولغۇچىنىڭ ئادىل بولۇشى شەرت. ئادىل. ئادىل دېگەن قانداق ئادىل دېگەن گەپ؟ بىر تەرەپكە يان باسمايدىغان دېگەن مەنىسى بار، لېكىن پىقھىدىكى ئادىل دېگەن گەپ، يەنى بۇنىڭكى گۇناھىدىن ياخشىلىقى، ساۋابى كۆپ. يامان ئەمىلىدىن ياخشى ئەمىلى كۆپ ئادەملەر. گۇناھ كەبىرە قىلمايدىغانلار ئادىل دەپ ھېسابلىنىدۇ. ئىككىنچىسى، ئىككىنچى شەرت، يەنى مەن گۇۋاھلىق بېرىمەن دەپ ئاغزاكى سۆزلىشى كېرەك. ئەمدى گۇۋاھچىلىقى شەرىئەتتە قوبۇل قىلىنمايدىغان كىشىلەر بار. بۇلار كىم كىملەر دېسە، بۇلارمۇ مانا شۇ زىنادا، يەنى مۇشۇ بىر كىم زىنا قىپتۇ دېگەن گەپكە گۇۋاھچىلىق بېرىشتە، بۇلارنىڭ گۇۋاھچىلىقى قوبۇل قىلىنمايدىغان كىشىلەر كىم كىملەر؟ بىرىنچى، ئاياللارنىڭكى گۇۋاھچىلىقى قوبۇل قىلىنمايدۇ. باشقا ئىشلاردا، باشقا ئىشلاردا ئىككى ئايال بىر ئەر كىشىنىڭكى ئورنىدا تۇرالايدۇ گۇۋاھچىلىق، لېكىن زىنادا ئايال كىشىنىڭكى گۇۋاھچىلىقى قوبۇل قىلىنمايدۇ. قارىغۇنىڭ، ئىككىنچىسى، قارىغۇنىڭ گۇۋاھچىلىقى قوبۇل قىلىنمايدۇ. ئۈچىنچى، قۇلنىڭ، يەنى ئۆز ئەركىنلىكى يوق، قۇلنىڭكى گۇۋاھچىلىقى قوبۇل قىلىنمايدۇ. تۆتىنچىسى، بىر قېتىم باشقىلارغا بۆھتان چاپلاپ جازالانغان كىشىنىڭكى گۇۋاھچىلىقى قوبۇل قىلىنمايدۇ. ئەگەر تەۋبە قىلغان بولسىمۇ. بەشىنچىسى، دادىنىڭكى بالىسىغا گۇۋاھچىلىق قوبۇل قىلىنمايدۇ. ئالتىنچىسى، بالىنىڭ ئاتا-ئانىسىغا گۇۋاھچىلىق قوبۇل قىلىنمايدۇ. يەتتىنچىسى، ئىككى ئەر-خوتۇننىڭكى بىر-بىرىگە گۇۋاھچىلىق قوبۇل قىلىنمايدۇ. سەككىزىنچىسى، خېنىم مىجەز، ھەزلەك ئادەملەرنىڭكى گۇۋاھچىلىقى قوبۇل قىلىنمايدۇ. توققۇزىنچىسى، ئۆلەم-يېتىم بولغاندا ۋارقىراپ، جار سېلىپ، سەۋر قىلماي، ۋارقىراپ، جارقىراپ يىغلاپ، ياقىدىن يىرتىپ، ئۆلەمنى بېشىغا ھازا ئاچىدىغان ھازىدار خوتۇنلارنىڭكى گۇۋاھچىلىقى قوبۇل قىلىنمايدۇ. 10-سى، ھاراقكەشنىڭ، ھاراقكەش، بەڭگى، نەشكەشلەرنىڭكى گۇۋاھچىلىقى قوبۇل قىلىنمايدۇ. 11-سى، كەپتىئاۋاز، توخۇۋاز، ئىتئاۋازنىڭكى گۇۋاھچىلىقى قوبۇل قىلىنمايدۇ. 11-سى، ناخشىچىنىڭ گۇۋاھچىلىقى قوبۇل قىلىنمايدۇ. 12-سى، گۇناھى كەبىرە بىلەن شۇغۇللىنىدىغانلارنىڭكى، يەنى بۇندا ھەد جازاغا، شەرىئەتتە ھەد جازاغا تارتىلىدىغان دەرىجىدە گۇناھى كەبىرىلەرگە كېلىدىغانلارنىڭكى گۇۋاھچىلىقى قوبۇل قىلىنمايدۇ. 12-سى، جازانى يېگۈچىلەرنىڭ گۇۋاھچىلىقى قوبۇل قىلىنمايدۇ. 13-سى، قىمارۋازلارنىڭ، يەنى قارت ئوينايدىغان، شاھمات ئوينايدىغان، شىشىخال ئوينايدىغان، ھوشۇق ئېتىپ ئوينايدىغان قىمارۋازلارنىڭكى گۇۋاھچىلىقى قوبۇل قىلىنمايدۇ. 13- ياكى 14-سى، ئەڭ ئاخىرىدىكى ساھابىلارنى، سەلەپنى، ئىلگىرىكى سەلەپ ئۆلىمالارنى ۋە ساھابىلارنى تىللايدىغانلارنىڭ گۇۋاھچىلىقى قوبۇل قىلىنمايدۇ. مانا مۇشۇ گۇۋاھچىلىقى قوبۇل قىلىنمايدىغانلار. ئەمدى يۇقىرىقىدەك، يەنى ئۆزى ئادىل، يەنى بىر تەرەپكە يان باسمايدىغان، ئۆزى ئادىل. ئىككىنچىسى، بۇنىڭكى يامان ئەمەلدىن ياخشى ئەمىلى كۆپ بولغان كىشىلەر، راستچىل ۋە ئەركەك، ئۆزى ئازاد بولغان مۇسۇلمان كىشىلەر، فَإِنْ شَهِدُوا دېگەن، ئەندى كىشى، تۆت دانە كىشى تېپىپ گۇۋاھچىلىق بەرسە، فَأَمْسِكُوهُنَّ فِي الْبُيُوتِ. ئۇ ئاياللارنى ئۆيلەردە تۇتۇپ تۇرۇڭلار دېگەن، يەنى ئەگەر ئۇلارنىڭكى جىنايىتى شۇ گۇۋاھچىلىق بىلەن ئېنىقلانسا، ئۇلارنى ئۆيلەردە سولاپ، ئۇلارنى ئۆيلەرگە سولاپ قويۇڭلار دېگەن ئەمدى. ھازىرقى تىلىمىزدا تۈرمىگە سولاپ قويۇڭلار دېگەن بولىدۇ. حَتَّى يَتَوَفَّاهُنَّ الْمَوْتُ. يەنى ئۇلارنى ئۆلۈم ۋاپات تاپتۇرغان قەدەر. ئەمدى بۇ يەردىكى ئاللا تائالانىڭ يَتَوَفَّاهُنَّ الْمَوْتُ دېگەن بۇ سۆزى نېمە دەپ ئاتىلىدۇ؟ مەجاز ئەقلىي دەپ ئاتىلىدۇ. مەجاز ئەقلىي. مەجاز دېگەن ئۇيغۇرچىدا كۆچمە دېگەن گەپ. بۇ مەجاز ئىككى خىل بولىدۇ. بىرى مەجاز لۇغەۋى، يەنە بىرى مەجاز ئەقلىي. مەجاز لۇغەۋى دېگەن ئاشۇ سۆزنىڭكى سۆز تەركىبىدىن تاپقىلىۋاتقان كۆچمە شەكىل. مەجاز ئەقلىي دېگەن سۆزنىڭكى سۆز تەركىبىدە ئەمەس، بەلكى كاللىنىڭ ئىچىدە ئىشلەتسەك دېگەندە ئەقىل ئارقىلىق تاپقىلىۋاتقان سۆز شەكلى. ئەمدى ئۆلەم دېگەن، كاللىنى ئىشلەتسەك، ئۆلەم دېگەن بىر ئادەمنى ۋاپات تاپتۇرمايدۇ. ئۆلەم دېگەن بىر جانىۋار بىر نەرسە ئەمەس ئۇ. ئۆلەم دېگەن بىر ھالەت، يەنى ئىنساننىڭكى ھاياتلىقىغا پەيدا بولغان بىر ھالەت. ھايات ئىنسانغا بۇ ئۆلەم پەيدا بولىدۇ، شۇنىڭ بىلەن جېنى چىقىپ كېتىدۇ، ئۆلەم دېگەن نەرسە پەيدا بولغان بولدى. ئەمەلىيەتتە بىر جانىۋار بىر نەرسە ئەمەس ئۆلەم دېگەن، يوق بىر نەرسە. لېكىن بۇ يوق، بۇ يەر جېنىۋارغا نەرسە ئەمەس، بىر نەرسە. قانداق قىلىپ بېگىمنى ئۆلتۈرەلەمدۇ دېسە، ئاۋۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەقەددەس ئەزرائىل ئەلەيھىسسالام، يەنى ئۆلۈم پەرىشتىسىنى ئەۋەتىدۇ. ئۆلۈم پەرىشتىسى ساق ئادەمنىڭ ھايات ئادەمنىڭ جېنىنى ئالىدۇ، ئۇنىڭ كەينىدىن ئۆلىدۇ. نېمىشقا بۇ يەردە ئاللا تائالا ئۆلۈمنى ۋاپات تاپقۇزدى دەپ ئاتىسا، ئۆلۈم دېگەن گەپ شۇ ئادەمدىكى بىر ھاياتلىقنىڭ يوقىلىشىنىڭ بىر سەۋەبى. سەۋەبى. بۇ سەۋەب ئارقىلىق سەۋەبنى مۇسەببەبنىڭ ئورنىغا، مۇسەببىبنىڭ ئورنىغا قويدى. يەنى، يتوفاهن الموت دېگەن گەپ، يەنى ئۇلارنى ئاللا تائالا ئۆلتۈرۈش ئارقىلىق ۋاپات تاپتۇرسا دېگەن بولدى مەنىسى. ياكى ئاللا تائالانىڭ پەرىشتىلىرى ۋاپات تاپتۇرسا دېگەن بولدى مەنىسى. ئىمام نەسەفى مۇشۇ ئايەتنىڭكى تەپسىرىدە دەيدىكى، فإن شهدوا، ئەگەر ئۇلار، يەنى، تۆت دانە گۇۋاھچى ئۇ ئايالنىڭ زىنا قىلغانلىقىغا گۇۋاھچىلىق بەرسە، فأمسكوهن في البيوت دېگەن، ئۇلارنى ئۆيلەرگە سولاپ قويۇڭلار، حتى يتوفاهن الموت دېگەننى، يەنى ئۇلارنى ئۆلۈم پەرىشتىلىرى ئۇلارنىڭ جېنىنى ئالغان قەدەر. ئاللا تائالا چۈنكى يەنە بىر ئايەتتە، الذين تتوفاهم الملائكة دېگەن. يەنى ئانداق دېگەن تەقدىردە بۇ يەنى پەرىشتىلەر جېنىنى ئالدى دېگەن گەپ، يەنى ئاللا تائالا ئالدى دېگەن بولىدۇ. ئاللا تائالا شۇنى بۇيرۇغاندا ئالىدۇ ئۇلار. ئۆز ئەكسىگە ئېلىۋالمايدۇ. يەنى مەنىسى، ئۇلارنى تا ئۆلگەنگە قەدەر تۈرمىگە سولاپ قويۇڭلار دېگەن بولىدۇ. أو يجعل الله لهن سبيلا. ياكى ئاللا تائالا بۇ تۈرمىگە سولاپ قويۇشتىن باشقا بىر يولنى شەرىئەتتىن، شەرىئەت ھۆكۈملىرىدىن قىلغان قەدەر ئۇلارنى سولاپ قويۇڭلار، تالاغا چىقارماڭلار. ئىبن كەسىر رەھىمەھۇللا مۇشۇ ئايەتنىڭكى تەپسىرىدە دەيدىكى، ئىپتىدائىي ئىسلامدا، يەنى ئىسلامنىڭكى باش دەسلەپكى مەزگىللىرىدە، ھۆكۈم ئايال كىشىنىڭكى زىنا قىلغانلىقى ئېنىقلانسا، ناھايىتى كەسكىن دەلىللەر، دولىلار بىلەن، ئىسپاتلار بىلەن ئۇ ئايال كىشى ئۆيگە سولاپ قويۇلاتتى. ئۇنى ئۆلگەنگە قەدەر تالاغا چىققىلى قويۇلمايتتى. تاكى ئاللا تائالا سۈرە نۇردىكى ئايەتنى نازىل قىلدى. ئانا شۇنىڭ بىلەن بۇ سۈرە نۇردىكى ئايەت بىلەن بۇ ئايەتنىڭ ھۆكمىنى ئەمەلدىن قالدۇردى. يەنى دەررە ئۇرۇش ياكى رەجىم قىلىش، چالمىكا قىلىش بىلەن. ئەمدى ئۇ سۈرە نۇردىكى دەررە ئۇرۇش دېگەن ئايەت قايسى دېسە، ئاللا تائالا سۈرە نۇردا دېدىكى، أعوذ بالله من الشيطان الرجيم. الزانية والزاني فاجلدوا كل واحد منهما 100 جلدة. سۈرە نۇرنىڭ ئىككىنچى ئايىتى. ئاللا تائالا دېدىكى، زىناخور ئايال، زىناخور ئەر، ئۇلاردىن ھەر بىرىنى 100 دەررە ئۇرۇڭلار دېدى. ئەمما، يەنى، دېمەك، ماۋۇ جىلدە ئۇرۇش، دەررە ئۇرۇشنىڭ دەلىلى، سۈرە نۇردىكى. مۇشۇ ئايەت بىلەن ماۋۇ ئايەتنىڭكى ھۆكمى ئەمەلدىن قالدى. بىر ئۆمۈر سولاپ قويۇش دېگەن ھۆكۈم ئەمەلدىن قالدى. چۈنكى ئاللا تائالا باشقا بىر يولنى، يجعل الله لهن سبيلا دېدىغۇ باشتا. ئاللا تائالا باشقا بىر يولنى قىلدى. ئەمدى رەجمى قىلىش ئايىتىچۇ دېسە، قۇرئاندا رەجمى قىلىش ئايىتى بارمۇ دېسە، يەنى چالمىكا قىلىش ئايىتىچۇ دېسە، سۈرە ئەھزابتا زىكىر قىلىنغان ئايەت. بۇ ئايەتنىڭكى تىلاۋىتى ئەمەلدىن قالدۇرۇلغان، يەنى قۇرئاندىن تىلاۋىتى، قۇرئاندىن تىلاۋەت قىلىش ئەمەلدىن قالدۇرۇلغان، قۇرئاندا يوق. لېكىن ھۆكمى باقىي قالغان، ھۆكمى باقىي قالغان. بۇ ئايەت قايسى ئايەت؟ سۈرە ئەھزابنىڭ ئايىتى. إذا زنى الشيخ والشيخة فارجموهما البتة نكالا من الله والله عزيز حكيم. يەنى قاچانكى شەيخ دېگەن، يەنى قېرى ئادەم دېگەن گەپ، يەنى خوتۇن ئالغان ئادەم، خوتۇن ئالغان ئەر، ۋە شەيخە دېگەن قېرى ئايال دېگەن، يەنى خوتۇن، ئەرگە تەگكەن ئايال، ئېرى بار ئايال زىنا قىلسا، فارجموهما، بۇ ئىككىيلەننى چالما كېسەك قىلىۋېتىڭلار، ئەلبەتتە دېگەن قەتئىي تۈردە. بۇ ئىككىسىنى چالما كېسەك قىلىۋېتىڭلار. نكالا من الله، بۇ ئاللا تائالادىن بولغان بىر جازا بۇلارغا. والله عزيز حكيم، ئاللا تائالا ھەممىگە غالىب، ھېكمەتلىك زاتتۇر دېگەن بۇ ئايەتنىڭكى تىلاۋىتى ئەمەلدىن قالدۇرۇلغان، ھۆكمى كۈچكە ئىگە بولغان ئايەت. ئەمدى مۇشۇ رەجمى قىلىشنىڭكى دەلىللىرى ھەدىس بىلەن سابىت بولغان. يەنى خوتۇن بار، ئەرگە تەگكەن، خوتۇن ئەپ بولغان ئادەم، ئېرى بار، خوتۇنى بار ئادەم زىنا قىلسا، بۇلارنى چالما كېسەك قىلىپ ئۆلتۈرۈشنىڭ دەلىلى ئىنتايىن سەھىھ ھەدىسلەر بىلەن سابىت بولغان ۋە ساھابىلارنىڭ ئىجماسىمۇ شۇنىڭ ئۈستىگە چىگىلگەن، ساھابىلار شۇنىڭغا جەم كەلگەن. ساھابىلارنىڭ ئىجماسى دېگەن گەپ ئەڭ كۈچلۈك گەپ ئەمدى بۇ. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىنغانكى، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دەيدۇ، ئاللا تائالا مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ھەق بىلەن ئەۋەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قۇرئاننى نازىل قىلدى. ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نازىل قىلغان قۇرئاننىڭ ئىچىدە نازىل قىلغان ئايەتلەردىن رەجمۇ ئايىتى بار ئىدى. بىز ئۇنى ئوقۇغان ئىدۇق، بىز يۇقىرىدا ئوقۇغان ئايەتنى دېمەكچى. بىز ئۇ ئايەتنى ئوقۇغان ئىدۇق. ئۇ ئايەتنى چۈشەنگەن ئىدۇق. ۋە ئۇ ئايەتنى بىز ساقلاپ يادلىغان ئىدۇق. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رەجمۇ، يەنى چالما كېسەك قىلدى. بىزمۇ رەسۇلۇللادىن كېيىن زىناخور، ئېگى بار، ئەرگە تەگكەن، خوتۇن ئالغان، خوتۇنى بار ئادەملەر زىنا قىلسا، بىزمۇ رەسۇلۇللادىن كېيىن ئۇنى چالما كېسەك قىلدۇق. مەن شۇنىڭدىن ئەنسىرەيمەنكى، ئەگەر ئىنسانلار زامان ئۆتكەنسېرى، ۋاقىت ئۆتكەنسېرى مۇنداق دېگۈچىلەر بولۇشى مۇمكىن. بىز ئاللا بىلەن قەسەم، بىز قۇرئان، ئاللانىڭ كىتابىدا رەجمۇ ئايىتىنى كۆرمىدۇق. شۇڭا بىز رەجمۇ قىلمايمىز دەپ، ئۆزىنى ئېزىپ، ئاللا تائالا نازىل قىلغان بىر پەرزنى تەرك ئېتىش بىلەن ئېزىپ كېتەرمىكىن دەپ ئەنسىرەيمەن. ئاللا تائالانىڭ كىتابىدا رەجمۇ قىلىش بۇ ھەقتۇر. يەنى زىنا، يەنى ئەرلەردىن، ئاياللاردىن خوتۇن ئەپ بولغان ۋاقتىدا، ئەرگە تېگىپ بولغان ۋاقتىدا زىنا قىلغان ئادەمگە رەجمۇ قىلىش ھەقتۇر. ئۇنىڭغا ھۆججەت، گۇۋاھچىلار ئېنىقلا زىيان، ھەممىسى تەق بولسا. ياكى قورسىقىدا بار، قورسىقىدا قاپ قالسا ئايالنىڭكى، ئەرگە تەگمەي، ئېگى بار ئايالنىڭكى، ئەرگە تېگىپ بولغان ئايالنىڭ، ئەرگە تېگىپ بولغان دېگەن گەپتىن ئەمدى نېمە، ئۇنىڭكى ئېگى بار بولۇش، يوق بولۇش شەرت ئەمەس. ئەرگە تېگىپ بولغان بولسا بولدى. ئەرگە تېگىپ بولۇپ ئاجرىشىپ كەتكەن بولسىمۇ، ئۇنىڭ ئىچىدىكى قورسىقىدا قالغان بولسا، ئېگى يوق تۇرۇپ قورسىقىدا قالغان بولسا، ياكى ئۆزى ئېتىراپ قىلغان بولسا، مۇشۇنىڭ ھەممىسى رەجمۇ قىلىش ئاللا تائالانىڭ كىتابىدا ھەقتۇر، باردۇر، سابىتتۇر دەپ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇ دېگەن. بۇ ھەدىس مۇتتەپەقۇن ئەلەيھى. يەنى ئىمام بۇخارى، ئىمام مۇسلىم ھەممىسى بىرلىككە كېلىپ رىۋايەت قىلىنغان ھەدىس. ۋە يەنە بىر ھەدىس، ئۇبادە ئىبن سامىت رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەنكى، خۇزۇ ئەننى، خۇزۇ ئەننى. مەندىن ئېلىڭلار، ھۆكۈمنى مەندىن ئېلىڭلار، ھۆكۈمنى مەندىن ئېلىڭلار. قەد جەئەلەللاھۇ لەھۇننە سەبىلە. بەشتىكى ئاللا تائالا ئۇنىڭغا باشقا بىر يولنى قىلغان قەدەر، ئۆلگەنگە قەدەر ئۆيدىن چىقالماڭ دېدىغۇ ئاللا تائالا. يەنى ئاللا تائالا ئۇنىڭغا باشقا بىر يولنى قىلدى. البكر بالبكر جلد 100 وتغريب عام. ئەگەر خوتۇن ئالمىغان، ئەر بىلەن خوتۇن ئالمىغان، ئەر تەگمىگەن ئايال زىنا قىلسا، 100 دەررە ئۇرۇش، بىر يىل پالاش. والثيب بالثيب جلد 100 والرجم. ئەگەر خوتۇن ئەپ بولغان ئەر بىلەن ئەرگە تېگىپ بولغان ئايال زىنا قىلسا، 100 دەررە ئۇرۇش ۋە چالما كېسەك قىلىش دەپ، شۇنداق دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان. ۋە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان بىر ھەدىستە دەيدۇكى، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، يەھۇدىيلار رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يېنىغا كېلىپ، رەسۇلۇللاغا ئۇلاردىن بىر ئادەمنىڭكى ۋە بىر ئايالنىڭ زىنا قىلغانلىقىنى سۆزلەشتى. ئۇلارغا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، تەۋراتتا مانا زىنا قىلغان ئادەم ھەققىدە، چالما كېسەك قىلىش ھەققىدە نېمە تەپسىلىي، نېمە بار دەپ شۇنداق دېۋىدى. ئۇلار دېدىلەركى، ئۇلارنى قاتتىق رەسۋا قىلىمىز ۋە ئۇلار دەررە ئۇرۇلىدۇ دېدى. ئابدۇللا ئىبن سالام رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، سىلەر يالغان ئېيتتىڭلار. تەۋراتتا چالما كېسەك قىلىش ئايىتى بار دەپ دېۋىدى. چالما كېسەك قىلىش ئايىتى بار. تەۋراتنى ئەكېلىڭلار دەپ شۇنداق دېۋىدى. ئۇلار تەۋراتلىرىنى شۇنداق ئېچىپ يايدى. ئۇلارنىڭ بىرى ئۆزىنىڭ قولىنى چالما كېسەك قىلىش ئايىتىگە، تەۋراتتىكى چالما كېسەك قىلىش ئايىتىگە شۇنداق قويۇۋېلىپ، ئۇنىڭ ئالدىدىكىنى ۋە كەينىدىكىنى ئوقۇدى. ئابدۇللا ئىبن سالام دېدىكى، قولۇڭنى كۆتەر، بۇ يەردىن قولۇڭنى كۆتەر دېدى. قولىنى شۇنداق كۆتۈرۈۋىدى. تەۋراتتا چالما كېسەك قىلىش ئايىتى باركەن. ئۇلار دېدىلەركى، مۇھەممەد راست ئېيتتى. تەۋراتتا چالما كېسەك قىلىش ئايىتى بار دېدى. بۇ ئىككىلەرنى پەيغەمبەر ئەلەيھىسسالام چالما كېسەك قىلىشقا بۇيرۇدى. بۇلار چالما كېسەك قىلىندى. ئەمما بۇ ھەدىسمۇ ئىمام بۇخارى، ئىمام مۇسلىم ئىتتىپاق بىرلىككە رىۋايەت قىلغان ئىنتايىن سەھىھ ھەدىس. يەنە بىر ھەدىس بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىنغان ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ دېگەنكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر ئادەم كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتتە ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، يا رەسۇلاللاھ، مەن زىنا قىلىپ سالدىم دەپ توۋلىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىن يۈزىنى ئۆرۈۋالدى. ئۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزىنى ئۆرۈۋالغان تەرەپكە كېلىپ دېدىكى، مەن زىنا قىلىپ سالدىم دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىن يەنە يۈزىنى باشقا تەرەپكە قارىتىۋالدى. بۇ ئادەم ئانداق تەكرارلاپ بۇ ئىشنى تۆت قېتىم گۇۋاھلىق بەردى. تۆت قېتىم گۇۋاھلىق بېرىپتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمنى چاقىرىپ دېدىكى، سەن ساراڭمۇ دېۋىدى. ياق، مەن ساراڭ ئەمەس دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، سەن خوتۇن ئەپ بولغانمۇ دېۋىدى. ئۇ، ھە، يا رەسۇلاللا، مەن خوتۇن ئەپ بولغان دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بۇ ئادەمنى ئەپ بېرىپ، چامبەرچاس قىلىۋېتىڭلار دېدى. ئىبن شىھاب زۇھرى رەھىمەھۇللا دەيدىكى، ماڭا جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ ئەنھۇدىن ئاڭلىغان كىشى دەپ بەرگەنىدى. ئۇ دەيدۇكى، جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ ئەنھۇ دېگەن، بىز ئۇ ئادەمنى مەدىنىدە چامبەرچاس قىلدۇق. بۇ ئادەمگە شۇنداق تاش تېگىۋىدى، بۇ ئادەم قاچىپ كەتتى. ھەتتا بىز ئۇ ئادەمنىڭ كەينىدىن ھەررە دېگەن بىر تاشلىقتا كەينىدىن يەتتۇق، ئۇنى ئەشەدە چامبەرچاس قىلدۇق، بۇ ئادەم ئۆلۈپ قالدى. بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم ھەر ئىككىسى بىرلىكتە رىۋايەت قىلغان ھەدىس، ئىنتايىن سەھىھ ھەدىس. ئىمام بۇخارىينىڭ يەنە بىر رىۋايىتىدە جابىر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت. جابىر رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يۇقىرىقى ھەدىسنىڭ داۋامى ئىكەن. يەنى نامازگاھقا چىقىپ بۇ ئادەمنى، يەنى ھېيت نامىزى ئوقۇيدىغان نامازگاھقا، مەسچىتنىڭ ئىچىدە ئەمەس. بۇ ئادەمنى چامبەرچاس قىلىشقا بۇيرۇدى. بۇ ئادەمگە تاش تېگىۋىدى، قاچىپ كەتتى، قاچىپ كېتىپتى. بۇ ئادەم كەينىدىن قوغلاپ تۇتۇلۇپ، بۇ ئادەمنى تاكى ئۆلگەنگە قەدەر چامبەرچاس قىلىندى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناھايىتى بۇ ئادەم ھەققىدە ياخشى گەپ قىلدى ۋە ئۇنىڭ نامىزىنى ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى ھۆكۈمدە بىر ئادەمنى چامبەرچاس قىلىشى بولا، چامبەرچاس قىلاۋاتسا، بۇنى بىللە 100 دەررە ئۇرۇۋېتىپ، ئۇنىڭ كەينىدىن چامبەرچاس قىلىنامدۇ ياكى چامبەرچاسلارمۇ قىلامدۇ؟ بىر ئادەمنى خوتۇن ئالمىغان ئادەم زىنا قىلغان بولسا، بۇنى 100 دەررە ئۇرۇپ، ئۇنىڭ كەينىدىن پالىنامدۇ ياكى 100 دەررىلا ئۇرۇلامدۇ دېسە، بۇ رەجمى، چامبەرچاس قىلىش بىلەن دەررە ئۇرۇش جۇغلانمايدۇ. يەنى رەجمى قىلىش، يەنى خوتۇن ئەپ بولغان ئادەم بولسا، رەجمى چامبەرچاس قىلىنىدۇ، بۇنىڭغا 100 دەررە ئۇرۇلمايدۇ. ۋە خوتۇن ئالمىغان ئادەم بولسا، بۇنى بىر يىل پالاش بىلەن دەررە ئۇرۇشنىڭ ئارىسىمۇ جۇغلانمايدۇ. ئىللا سىياسەت، پەقەتلا سىياسەت يۈزىسىدىن، يەنى سىياسەت دېگىنى، يەنى بىر يەردە خوتۇن ئالغان، خوتۇن ئالمىغان، ئەر تەگمىگەن ئادەملەرنىڭكى ناھايىتى زىنا قىلىشى بەك كۆپىيىپ كەتكەن بولسا، بەك كۆپىيىپ كەتكەن بولسا، شۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن، شۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ 100 دەررە ئۇرۇۋېتىپ، ئاشۇ زىنا قىلغان شەھەردىن بۇنى پالاپ يوق قىلىۋېتىش كېرەك. بىر يىل. لېكىن ئەگەردە ئانداق ھالەت بولمىسا، بىر قېتىم نادىر ۋەقەلەر يۈز بېرىپ قالسا، بۇنى 100 دەررە غانا ئۇرۇۋاتسا بولاۋېرىدۇ خوتۇن ئالمىغانلارنى. لېكىن مانا يۇقىرىقى ھەدىسلەردىن مەلۇم بولغىنى، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يېنىغا كەلگەن ئادەملەرنى 100 دەررە ئۇرۇشقا بۇيرۇماي، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىق رەجمى قىلىشقا بۇيرۇغاندىن، ھە، بۇنى 100 دەررە ئۇرۇش بىلەن رەجمى قىلىش بىللە ئەمەس، بەلكى رەجمى قىلىش بولىدىكەن دېگەن ھۆكۈم چىقىدۇ. ئەمدى باشقا ئىمام شافىئى، ئىمام مالىك، ئىمام ئەھمەد ئىبن ھەنبەل رەھىمەھۇللالارنىڭكى مەزھەپلىرىدە دەررە ئۇرۇش بىلەن، مەسىلەن، خوتۇن ئالمىغان ئادەمنىكى، خوتۇن ئالمىغان ئادەم زىنا قىلسا، ئەر تەگمىگەن ئادەم زىنا قىلسا، بۇنىڭ 100 دەررە ئۇرۇلۇپ، بىر يىل پالىنىدۇ، بىللە جەم ما جازا بىرلىكتە قىلىنىدۇ، چوقۇم بۇنداق بولۇشى كېرەك دەيدۇ. لېكىن ھەنەفىي مەزھىپىدە بولسا، ئاشۇ 100 دەررە ئۇرۇلسا، خوتۇن ئالمىغان ئەر تەگمىگەن ئادەم زىنا قىلسا، 100 دەررە ئۇرۇلسا بولىدۇ. دەلىلىڭىز نېمە دېسە، چۈنكى بۇ جازا باشتا تىل بىلەن ئەزىيەت بېرىش ئارقىلىق باشلاندى. باشتا تىل بىلەن ئەزىيەت بېرىش ئارقىلىق. ئۇنىڭدىن كېيىن بۇ ئەمەلدىن قېلىنىپ، تىل بىلەن ئەزىيەت بېرىش ئەمەلدىن قېلىنىپ، ئۆيلەرگە سولاپ قويۇش ھۆكۈمى بېرىلدى. ئاندىن كېيىن بۇ ئۆيلەردە سولاپ قويۇش ھۆكۈمى ئەمەلدىن قېلىنىپ، 100 دەررە ئۇرۇش بۇيرۇلدى سۈرەت نۇردا، 100 دەررە ئۇرۇش ۋە بىر يىل پالاش، ئەرگە تەگمىگەن خوتۇن ئالمىغاندا. ۋە ئەرگە تېگىپ بولغان خوتۇن بولغاندا، 100 دەررە ئۇرۇش ۋە چالما-كېسەك قىلىش ھۆكۈم قىلىندى. ئاندىن كېيىن 100 دەررە ئۇرۇش بىلەن ھەر قانداق زانىدا، ئاندىن كېيىن 100 دەررە ئۇرۇش، خوتۇن ئالمىغان، ئەرگە تەگمىگەندە 100 دەررە ئۇرۇش، بىر يىل پالاشنى ئەمەلدىن قالدۇردى. چالما-كېسەك قىلىش، ئەرگە تېگىپ بولغان، خوتۇن بولغان زىناخوردا چالما-كېسەك قىلىش، 100 دەررە ئۇرۇشنى ئەمەلدىن قالدۇردى. شۇنىڭ بىلەن بۇ ئىككىسى ئەڭ ئاخىرىدىكى مۇستەقىل بولغان، مۇقەررەرلەشكەن جازا، خوتۇن بولغان، ئەرگە تېگىپ بولغان ئادەم زىنا قىلسا، چالما-كېسەك قىلىش، نامىغان ئەگدەمگەدىن ناقسا يۈزەر ئۇرۇش دېگەن جازا قالدى. ئەمدى بىر يىل پالاشچۇ دېسە، پەقەتلا سىياسەت يۈزىسىدىن بىر يۇرتتا زىنا ھارام بەك كۆپ بولۇپ كەتكەن ۋاقتىدا، شۇ چاغدا ئاندىن بىر يىل پالاشنى شۇ چاغدا قوللىنىدىغان گەپ. قازىنىڭكى رەئيى بويىچە. ئەمدى مانا مۇشۇ يەردىكى، دېمەك، ماۋۇ ئايەتنىڭ بۈگۈنكى بىر ئاز بىر سۆزلىشىمىزگە سەۋەبى، ما ئايەتنى كۆرۈپلا، ۋاي، تۈرمىگە ساپ قويسا بوپتىكەنغۇ دەپ قالمىسۇن دەپ، شۇڭا دەلىلىنى بىرنى سۆزلەپ، ئايەتنىڭكى نېمىسىنى، بىر قۇز تەپسىلاتىنى بايان قىلغان بولدۇق. ئاللا تائالا ئۇنىڭدىن كېيىن بۇ ئايەتنىڭ داۋامىدا دەيدىكى، واللذان يأتيانها منكم فآذوهما فإن تابا وأصلحا فأعرضوا عنهما إن الله كان توابا رحيما. واللذان، يەنى ئۇ زىنا پاھىشىگە سىلەرنىڭ ئاراڭلاردىن كەپ قالسا، كەپ قالغانلار دېگەن، كەپ قالغان ئەر-ئاياللار دېمەكچى ئەمدى. ئەر-ئاياللارغا بولسا، فآذوهما دېگەن ئۇ ئىككىيلەنگە ئازار بېرىڭلار. يەنى ئەزىيەت بېرىڭلار. فإن تابا، ئەگەر بۇلار تەۋبە قىلسا ۋە ئۆزى سالىھ بولۇپ ئۆزىنى ئوڭشىسا، بۇ ئىككىيلەندىن يۈز ئۆرۈڭلار. إن الله كان توابا رحيما. ئاللا تائالا شۈبھىسىزكى تەۋبىنى قوبۇل قىلغۇچى رەھىملىك زاتتۇر. ئەمدى بۇ يەردىكى واللذان دېگەن گەپ الذي نىڭ كۆپلۈك شەكلى، يەنى يۇقىرىقى ئايەتتە واللاتي دېدى. ئۇنىڭ كۆپلۈك شەكلى بولغان واللاتي دېگەن التي نىڭ كۆپلۈك شەكلى، يەنى ئاياللارغا نىسبەت بېرىلىدىغان لار، لەر دېگەن گەپ. واللذان دېگەن كۆپلۈك شەكلى ئەمەس، ئىككىلىك شەكلى، يەنى الذي نىڭ ئىككىلىك شەكلى. يەنى بۇ يەردە ئاللا تائالا زىناخور ئەر، زىناخور ئايالنى دېمەكچى، زىنا قىلغان ئەر، زىنا قىلغان ئايالنى دېمەكچى. يەنى تەغلىب يولى بىلەن بۇ واللذان دېيىلدى. بولمىسا بىر ئەر، بىر ئايالنى دېمەكچى بۇ يەردە. يەنى واللذان يأتيانها منكم. سىلەرنىڭ ئىچىڭلاردىن زىنا پاھىشە بىلەن شۇغۇللىنىپ قالغان، زىنا پاھىشىنى قىلىپ سالغان ئەر، ئايال دېمەكچى. ئەر ئايالغا فآذوهما دېگەن، ئۇلارغا ئەزىيەت بېرىڭلار، ئازار بېرىڭلار دېگەن، يەنى ئۇلارغا قاتتىق ئۇلارنى تەنقىدلەش، ئۇلارنى ئەيىبلەش، ھەتتا بەزى مۇپەسسىرلەر بېتىڭگىلەر بىلەن، قوللار بىلەن تاياق بېرىش ئارقىلىق دېگەنلەر بار. مۇنداق ئۇلارنى، ئۇلارغا ئازار بېرىڭلار. ئۇلارغا، مەسىلەن، ھايا قىلمامسىلەر؟ ۋە ئاللاھتىن قورقمامسىلەر؟ نېمىشقا مۇنداق قىلىسىلەر دەپ، بېتىڭگە تاياق بىلەن ئۇلارغا ئازار بېرىشكە بۇيرۇلغان. بېشىدا دېدىغۇ، يەنى ما ئايەت تىلاۋىتى كېيىن، تىلاۋەت جەھەتتە كېيىن، ھۆكۈم جەھەتتە بالدى ئايەت. بالدى چۈشۈش جەھەتتە بالدى نازىل بولغان، تىلاۋەت قىلىنىش جەھەتتە كېيىن تىلاۋەت قىلىنغان. قۇرئان كەرىمدە مۇنداق ئايەتلەر بار. يەنى دېمەك، بەشتە نېمە دەپ، زىنا پاھىشە قىلغاندا بەشتە ئازار بېرىڭلار دېگەن ھۆكۈم كەلدى. كېيىن سولاپ قويۇڭلار دېگەن ھۆكۈم كەلدى. بەزىلەر دەيدۇ، بەشتە سولاپ قويۇش ھۆكۈم كەلدى، كېيىن ئازار بېرىش ھۆكۈم كەلدى دەيدۇ. بۇ ئازار بېرىش دېگەننىڭ ئىچىدە ئەسلى بار دەيدۇ. ئازار بېرىش دېگەن ئىچىدە رەجم قىلىش، يۈز دەررە ئۇرۇش، ھەممىسى مۇشۇنىڭ ئىچىدە بار دەيدۇ. بۇ مۇجمەلدى. كېيىن سۈرەتۇن نۇرنىڭ ئايىتىدە ۋە سۈرە ئەھزابتىكى ئايەتلەردە نېمە قىلىندى؟ تەپسىلىي بايان قىلىندى بۇنىڭ ھۆكمى دەيدۇ. بۇمۇ ئىنتايىن توغرا، مۇۋاپىق ئەمدى. فإن تابا، ئەگەر بۇلار مۇشۇ پاھىشىدىن تۆۋبە قىلسا ۋە ئۆزىنى ئىسلاھ قىلىپ ئوڭشىسا، فأعرضوا عنهما، بۇلاردىن يۈز ئۆرۈڭلار، يەنى بۇلارنى ئەيىبلەشنى، بۇلارنى سۆكەش، تىللاشنى، بۇلارغا ئازار يەتكۈزۈشنى توختىتىڭلار. إن الله كان توابا رحيما. شۈبھىسىزكى، ئاللا تائالا ھەقىقەتەنمۇ تەۋبىنى قوبۇل قىلغۇچى رەھىملىك زات. ئاللا تائالا تەۋبە قىلغۇچىنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلىدۇ، ئۇنىڭغا رەھىم قىلىدۇ. ئەمدى ھەسەن رەھىمۇللا دېگەنكى، ھەسەن رەھىمۇللا دېگەنكى، زىنا قىلغان زىناخورغا بېرىلىدىغان جازانىڭ ئىچىدە ئەڭ چۈشكەن ئەۋۋەل جازا ئازار بېرىش ئىدى. ئاندىن كېيىن سولاپ قويۇش، ئاندىن كېيىن دەررە ئۇرۇش، ئاندىن كېيىن رەجم قىلىش بولدى. بۇ ئايەتنىڭكى چۈشۈش تەرتىپى تىلاۋەت تەرتىپىنىڭ خىلاپى بىلەن بولدى. بىز يۇقىرىدا سۆزلەپ ئۆتكەندەك. ھاسىل كالام، بۈگۈنكى شۇ ئەمدى يۇقىرىدا سۆزلەپ ئۆتكەن گەپلىرىمىزنىڭ ھەممىنىڭكى ھاسىل خۇلاسە كالام ئەڭ مۇھىمى. ئەگەر زىنا قىلغان ئەر ئايال ئەرگە تېگىپ بولغان، خوتۇن بولغان بولسا، بۇ ئىككىلىنىڭ جازاسى پەقەتلا چالما-كېسەك قىلىش. ئەگەر ئەرگە تەگمىگەن، خوتۇن ئالمىغان كىشىلەر زىنا قىلغان بولسا، بۇ ئىككىلىنىڭ جازاسى يۈز دەررە ئۇرۇش پەقەت. ئەگەر ئۇ ئىككىسىنىڭ بىرى خوتۇن بولغان، يەنە بىرى خوتۇن ئالمىغان بولسا، خوتۇن بولغىنىنى چالما-كېسەك قىلىش، خوتۇن ئالمىغىنىنى يۈز دەررە ئۇرۇش. مانا، ئايەتنىڭكى خۇلاسە كالام مۇشۇ. ئىبنى بەھر رەھىمەھۇللا دېگەنكى، بىرىنچى ئايەت مۇشۇ زىناخور، ئەر زىناخور ئاياللار ھەققىدە. بىرىنچى ئايەت. ئىككىنچى ئايەت بولسا بەچچىۋازلار ھەققىدە. ئىككىنچى ئايەت، يەنى ئازار بېرىڭلار دېگىنى بەچچىۋازلار ھەققىدە. بىرىنچىسى بولسا ئاشۇ جانابلار ھەققىدە دەپ شۇنداق دېگەن. ئەمدى سۈرەتۇن نۇردىكى ئايەت بولسا زىناخور ئەر، زىناخور ئاياللار ھەققىدە دېگەن ئەمدى بۇ بىر مۇپەسسىرنىڭ قەۋلى. ئەمدى مۇشۇ ئايەتلەر، مۇجاھىد رەھىمەھۇللا، يەنە كاتتا تەپسىرشۇناس، بۇ ئايەتكە ئازار بېرىڭلار دېگىنى ماۋۇ لاۋاتەت ھەققىدە، يەنى بەچچىۋازلار ھەققىدە نازىل بولغان. ئاندىن بەچچىۋازلار ئازار بېرىدۇ، تەزىر ئۇرۇلىدۇ. تەزىر ئۇرۇلىدۇ دېگەن. ئەمدى شەرىئەتتە تەزىر دەپ بىر گەپ بار. تەزىر دېگەن بۇ 100 قامچىدىن تۆۋەن، بۇ 80 قامچا مەسىلەن، يا 40 قامچا. يەنى 100 قامچىغا شەرىئەتتە بۇيرۇلغان، سامانىينە جەلدە دېگەن 80 دەررە بار مەسىلەن. 80 دەررىگە يەتمەيدىغان، مەسىلەن، 40 دەررە مەسىلەن. شەرىئەتتە بەلگىلەنگەن مىقدارغا يەتمەيدىغان جەھەتتىكى جازانى ئەرەبچىدە تەزىر دەپ ئاتىلىدۇ، فىقىھدا تەزىر. ئەمدى لاۋاتەت قىلغانلارچۇ دېسە، بۇلارنى 100 دەررە ئۇرۇلمايدۇ، بەلكى بۇنىڭغا 80 دەررىگە توشمىغان ھالدا 40 دەررىدىن تارتىپ بۇنىڭغا تەزىر بېرىلىدۇ. بۇنىڭغا ئازار بېرىلىدۇ. بۇ نەدىن چىققان دېسە، مۇشۇ يەردىكى فەئازۇھۇما دېگەن مۇشۇ ئايەتتىن چىققان. تەپسىرشۇناسلار بۇنىڭغا لاۋاتەت ھەققىدە دېگەن دەپ مۇنى تەپسىر قىلغان. ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللامۇ نېمە دەيدۇ؟ لاۋاتەت قىلغانلار، يەنى بەچچىۋازلىق قىلغانلار تەزىر ئۇرۇلىدۇ. بۇنىڭغا ھەد جازا بېرىلمەيدۇ، بەلكى تەزىر ئۇرۇلىدۇ. يەنى 100 قامچا ئۇرۇلمايدۇ، بەلكى تەزىر ئۇرۇلىدۇ دېگەن. لېكىن ئەبۇ يۈسۈپ، ئىمام مۇھەممەد رەھىمەھۇللا ۋە باشقا مەزھەپتىكىلەر بەچچىۋازلىق قىلغانلارمۇ ئوخشاشلا خوتۇن ئالغان بولسا، رەجمى چالما كېسەك قىلىنىدۇ. ئەگەر خوتۇن ئالماي، خوتۇن ئالمىغان بولسا، بۇ نېمە قىلىدۇ؟ 100 دەررە ئۇرۇلىدۇ دەپ شۇنداق پەتىۋا بەرگەن. ئىمام پەخرۇ رازى مۇشۇ ئايەتتە، مۇشۇ ئايەتلەرنىڭ تەپسىرىدە ھەممىنى خۇلاسىلەپ ئېيتقانكى، بۇ ئايەتتە ئايال كىشىنى ئۆيگە سولاپ قويۇش ئالاھىدە تىلغا ئېلىندى. ئەر كىشىگە ئازار بېرىش ئالاھىدە تىلغا ئېلىندى. ئەر كىشىنى ۋەللەزانى دەپ ئەر كىشىگە كەلتۈردىغۇ ئەمدى. ۋەللەزانى دەپ ئەر كىشىنىڭ گېپى كەلتۈرۈلدى. چۈنكى ۋەللەزانى دېگەننى يۇقىرىدىكى مۇجاھىد تەپسىرشۇناسلار نېمىشقا لاۋاتەت ھەققىدە كەلتۈرسە، ۋەللەزانى دېگەن ئەسلى ئىككى ئەر كىشى دېگەن بولىدۇ. لەزانى، لەزى دېگەن بىر ئەر كىشى دېگەن بولسا، لەزانى دېگەن ئىككى ئەر كىشى دېگەن بولىدۇ. بۇنىڭغا ئازار بېرىڭلار دېگىنى شۇ تەزىر بېرىڭلار دېگەن بولىدۇ بۇنىڭ مەنىسى. ئاندىن، يا 40 دەررە ئۇرۇڭلار دېگەن بولىدۇ بۇنىڭ مەنىسى. تەزىر دەپ شۇنداق دەلىل كەلتۈرگەنلىرىمۇ بار ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىمام پەخرۇ رازى دەيدۇكى، ئايال كىشىنى ئۆيدە سولاپ قويۇش ئالاھىدە سۆزلەندى. ئەر كىشىگە ئازار بېرىش ئالاھىدە سۆزلەندى. نېمىشقا؟ چۈنكى ئايال كىشى دېگەن ياسىنىپ، قاتتىق جابدۇنۇپ، تالالىغا چىقىپ يۈرسە، قوڭۇن تىلغا يۈرگەن ۋاقتىدا، شۇ چاغدا بۇ زىنا قىلىش ئېھتىماللىقى بار. ئاندىن شۇ چاغدا ئۆي ئىچىدە ئولتۇرغان، ئۆي ئىچىدە قوڭۇن قىسىپ ئولتۇرغان ئايال كىشى گۇناھقا چۈشۈپ قالمايدۇ. توختىماي تالاغا چىقىپ كېتىپ، نامەھرەم بۇتقا ئادەمنىڭ كۆرۈنگەن ۋاقتىدا شۇ چاغدا زىنا قىلىشى يۈز بېرىدۇ. ئەگەر بۇ ئۆيگە سولاپ قويۇلسا، بۇنىڭدىن ما گۇناھنىڭكى ماددىسى ئۈزۈلىدۇ. ئەمما ئەر كىشىچۇ دېگەندە، ئەر كىشىنى ئۆيدە سولاپ قويغىلى بولمايدۇ. چۈنكى ئۇ تالاغا چىقىپ، ئۆزىنىڭكى تۇرمۇشىنى ۋە ئائىلىسىنى بېقىشقا ئېھتىياجى بار. ئانداق بولغانلىقى ئۈچۈن بۇ ئىككىلەننىڭكى جازاسى مۇختەلىپ بولغان. ئەر كىشىگە ئازار بېرىپ، تاياق قىلىنىپ، كالتەك، قامچا ئېلىنىپ، ئەر كىشىگە تاياق قىلىپ جازالاش، ئاياللارنى سولاپ قويۇپ جازالاش دېگەن، بۇنىڭدا ئاللا تائالا ئۆزى بىلىدىغان نۇرغۇنلىغان ھېكمەتلەر بار. كېيىن بۇلار ھەممىسى ئەمەلدىن قېلىپ، كېيىنكى بىز يۇقىرىدا سۆزلەپ ئۆتكەن خۇلاسە بويىچە بولغان. ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس مانا مۇشۇ ئايەتنىڭكى تەقەززاسى بويىچە تەۋبە قىلىش، گۇناھ قىلىپ سالغانلارنىڭكى تەۋبە قىلىش، تەۋبە قىلسا، ۋاقتىدا تەۋبە قىلىۋالسا، خۇدايىم تەۋبىنى قوبۇل قىلغانلىقى ھەققىدە ئايەت سۆزلەپ، بىزنىڭ ئەگەشتۈرۈپ كېلىپ، ئاللا تائالا، إنما التوبة على الله للذين يعملون السوء بجهالة ثم يتوبون من قريب فأولئك يتوب الله عليهم وكان الله عليما حكيما. يەنى ئاللا تائالاغا قوبۇل قىلىشى، يەنى ئاللا تائالا قوبۇل قىلىدىغان تەۋبە دېگەن پەقەتلا، پەقەتلا يامانلىقنى بىلمەي قىلىپ سېلىپ، ئاندىن كېيىن پات بىر يېقىندىن، يەنى يېقىندا تەۋبە قىلغان، پات پۇرسەت، ئاز پۇرسەتتە، يەنى گۇناھ قىلىپ ئۇزاق ئۆتمەيلا تەۋبە قىلغانلارنىڭكى تەۋبىسىنى ئاللا تائالا قوبۇل قىلىدۇ. فأولئك يتوب الله عليهم. ئەنە شۇلارنىڭ تەۋبىسىنى ئاللا قوبۇل قىلىدۇ. وكان الله عليما حكيما. ئاللا تائالا ھەممىنى بىلگۈچى، ھېكمەتلىك زاتتۇر. بۇ ئايەتنىڭ تەپسىرى. يەنى بۇ يەردىكى إنما التوبة دېگەن، يەنى تەۋبە دېگەن گەپ نېمىدىن چىققان؟ يەنى تاب الله عليه دېگەن گەپتىن چىققان. يەنى ئاللا تائالا ئۇنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلدى دېمەكچى. يەنى قوبۇل بولىدىغان تەۋبە، على الله دېگەن، بۇ يەردىكى ئاللا تائالاغا ۋاجىپ، قوبۇل قىلىش ئاللا تائالاغا ۋاجىپ بولغان تەۋبە دەپ مەنە ئېيتقىلى بولمايدۇ. چۈنكى ئاللا تائالاغا ھېچنېمە ۋاجىپ ئەمەس. بەلكى بۇ ئاللا تائالانىڭ ۋەدىسىنى بىر تەكىتلەش، يەنى ئاللا تائالا چوقۇم قوبۇل قىلىدىغان تەۋبە دېگەن بولدى. يەنى مەدىگە ئالامەت، يەنى ئاللا تائالا چوقۇم قوبۇل قىلىدىغان تەۋبە. يەنى ئاللا تائالانىڭ گەدىنىگە ۋاجىپ بولغان تەۋبە ئەمەس، بەلكى ئاللا تائالا چوقۇم قوبۇل قىلغان تەۋبە. نېمىشقا ئاللا تائالا ۋەدە قىلدىغۇ؟ فأولئك يتوب الله عليهم دەپ ئاللا تائالا ۋەدىگە خىلاپلىق قىلمايدۇ. شۇڭا ئاللا تائالا چوقۇم قوبۇل قىلىدىغان تەۋبە بولسا، قانداق تەۋبە دېسە، كىملەرگە، كىملەرنى قوبۇل قىلغان تەۋبە؟ للذين يعملون السوء. يەنى گۇناھ ئىشلىگەنلەر. ئەمدى بۇ يەردىكى سۇ دېگەن يامانلىق دېگەن گەپ ئەسلى. سۇ دېگەن يامانلىق دېگەن گەپ، يامان ئىش. يامان ئىشنى گۇناھ دەپ ئاتىدى. نېمىشقا؟ چۈنكى گۇناھنىڭكى جازاسى يامان. جازاسى يامان بولغاندىن كېيىن شۇڭا يامانلىق دەپ قويدى. ئاقىۋىتى يامان ئىش دېگەن گەپ. يەنى گۇناھنى ھازىر قىلسا، بۇنىڭ جازاسى يامان بولغاندىن كېيىن شۇڭا يامان ئىش دېگەن گەپ. بىجاھالە دېگەن گەپ، يەنى بىلمەي دېگەن گەپ، بىلمەي قىلىپ سالسا دېگەن گەپ. بىلمەي قىلىپ سالسا نېمىشقا جاھالە دېدى؟ گۇناھ قىلغانلار كۆپ جەھەتتە بىلمەي قىلىپ سالىدۇ ئەمدى. بىلمەي قىلىپ سالغانلار، بىلىمسىزلىكتىن، بىلمەسلىكتىن قىلىپ سالغانلار. ئەمدى بەزى تەپسىرشۇناسلار دەپتىكى، ئۇنىڭ گۇناھ ئىكەنلىكىنى بىلىدۇ، لېكىن بۇنىڭكى ئانداق جازاسىنىڭ ئېغىرلىقىنى بىلمەي قىلىپ سالغانلار دەيدۇ. ثم يتوبون من قريب، ئاندىن كېيىن ئۇزاق ئۆتمەي تەۋبە قىلغانلار. ئۇ بولسا ئۇزاق ئۆتمەي تەۋبە قىلغانلار دېگەن قايسى دېسە، ئۆلۈم كېلىشتىن بۇرۇن. مەسىلەن، ئاللا تائالانىڭكى مۇنۇ قەۋلىگە قارىمامسەن؟ مەسىلەن، حتى إذا حضر أحدهم الموت دېگەن ئايەتتە مەسىلەن. يەنى تاكى ئۇنىڭ بىرىگە ئۆلۈم كەلسە، شۇ چاغدا دەيدىكى، يا رەببى، مېنى بىر قاپ قويساڭ بولمامتىدى، مەن بىر سەدىقات قىلىۋالسام، يا بىر ناماز ئوقۇۋالسام، ئىبادەت قىلىۋالسام بولماسمىدى دەپ، شۇ چاغدا دەيدۇ. ئۇ چاغدا يەنە نېمە پايدىسى؟ دەپ بۇ ئايەتتە ئاللا تائالا ئۆلۈم، جان ھەلقۇمى كەلگەن ۋاقىتنى بايان قىلدى. جان ھەلقۇمى كەلگەن ۋاقىتنى بايان قىلدى. بۇ جان ھەلقۇمى كەلگەن ۋاقىت بولسا، تەۋبە قوبۇل قىلىنمايدىغان ۋاقىت. تەۋبە قوبۇل قىلىنمايدىغان ۋاقىت. داھھاك رەھىمەھۇللا شۇنداق بۇ ئايەتنى تەپسىر دېگەنكى، ئۆلۈمدىن بۇرۇن قىلغان تەۋبىنىڭ ھەممىسى ئاللا تائالا تىلغا ئالغان، ثم يتوبون من قريب دېگەن، يەنى يېقىندا، پات پۇرسەتتە قىلغان تەۋبە. يەنى ئۇزاق ئۆتمەي قىلغان تەۋبە دېگەن تەۋبىنىڭ قاتارىغا كىرىدۇ. ئۆلۈپ بولغۇچە قىلغان تەۋبىنىڭ بىرى دېگەن. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەنكى، إن الله تعالى يقبل توبة العبد ما لم يغرغر. شۈبھىسىزكى، ئاللا تائالا بەندىنىڭ تەۋبىسىنى جان ھەلقۇمغىلا يەتمىسە، ئاللا تائالا قوبۇل قىلىۋېرىدۇ دېگەن ھەدىس شەرىپ. دېمەك، مۇشۇ بۇنىڭدىن بىز بىلدۇقكى، يتوبون من قريب دېگەن، يەنى ئۆلۈپ بولغۇچىلىككە تەۋبە قىلسا، ئاللا تائالا تەۋبىنى قوبۇل قىلىدىكەن دېگەن مەنە چىقىدۇ. لېكىن بۇنىڭ لۇغەت مەنىسى، زاھىرەن چىقىپ تۇرغان مەنىسى، ئۇ گۇناھ ئۆتكۈزۈپلا، خېلى چۆل قىلمىغاندا يۈرمەي، ئاشۇ گۇناھ ئۆتكۈزۈپ سالغاندىن كېيىنلا ھۆددەس ئاللا تائالاغا تەۋبە قىلىپ، يىغلاپ، زار-تازار قىلسا، فأولئك يتوب الله عليهم. ئاللا تائالا شۇلارنىڭ گۇناھىنى تەۋبە قىلىدۇ. شۇلارنىڭ گۇناھىنى كەچۈرىدۇ، شۇلارنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلىدۇ. وكان الله عليما حكيما. ئاللا تائالا ئۆزىنىڭ مەخلۇقاتىنى ئوبدان بىلگۈچى، كىمنىڭ ھەقىقىي تەۋبە قىلغانلىقىنى ئوبدان بىلىدۇ. ھەكىمە دېگەن ئۇلارنىڭكى، تەۋبە قىلغانلارنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلىشىدا ھېكمىتى بار ئاللا تائالا. ئاللا تائالا ھەر ئىشتا ئۆزىنىڭكى ھېكمىتى بار. ئاللا تائالا ھېكمەتلىك ئىش قىلغۇچى زاتتۇر. دېمەك، بۇ ئايەت كەرىمىدىن بىز ئالىدىغان نېمە ئىبرىتىمىز بولسا، گۇناھ قىلغان ئىنسان دېگەن ئازغۇچى دېگەن گەپ بارمۇ؟ ئىنسان دېگەن ئازغۇچى. ئىنسان دېگەن ئازغۇچى، لېكىن گۇناھ قىلىپلا ئۆلتۈرۈۋەرمەي، سادىر قىلىۋەرمەي، سادىر قىلىۋەرمەي، گۇناھ قىلىپ سالسا، ناۋادا دېگەن ئىنسان نەپسى ئاجىز. ئاجىز ئىنسان گۇناھ قىلىپ سالغان بولسا، دەرھال، دەرھال جان ھەلقۇمغا يېتىپ بولغۇچە بولغان ئارىلىقتا چوقۇم نېمە قىلىش كېرەك؟ تەۋبە قىلىۋېلىش كېرەك. ئەمدى بىر ئادەمنى جان ھەلقۇمغا يەتمىسە، سەن مەن تېخى ئۇزاق ئۆمۈر كۈتمە دېگىلى بولمايدۇ. بەزى ئادەمنى تۇغۇلۇپلا ئۆلۈپ قالىدۇ، بەزىسى 7 ياش، 8 ياش، بەزىسى 10 ياش، 15 ياش، بەزىسى 20 ياش، 25 ياش، بەزىسى 30 ياش، 40 ياش بولۇپ قالىدۇ. قاچان ئۆيلىنىپ قېلىشىنى بىلگىلى بولمايدۇ. قاچان ئۆيلىنىپ قېلىشىنى بىلگىلى بولمىغاندىن قانداق قىلىش كېرەك؟ بۇنى ئۆتكۈزگەندىن كېيىنلا بىز ھەر زامان، ھەر سائەت، ھەر مىنۇت، ھەر سېكۇنتتا ئۆيلىنىپ قېلىش ئېھتىماللىقىمىز بار. ئانداق ئېھتىماللىق بولغاندىن كېيىن تەۋبىگە ئالدىراش كېرەك. ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، نامازغا ئالدىراڭلار ۋاقتى ئۆتۈشتىن بۇرۇن، تەۋبىگە ئالدىراڭلار ئۆيلەشتىن بۇرۇن دېگەن بار. ئانداق بولغاندىن كېيىن شۇڭا مۇشۇ گۇناھ قىلىپ سالغانلار تەۋبىگە بەك ئالدىرىساق بولىدۇ، بەك تەۋبە قىلساق بولىدۇ. ئاللا تائالا نېمە دېدى؟ بىلمەي گۇناھ قىلىپ سالغانلار ئاشۇ ئارقىدىنلا ئۇزاق ئۆتمەيلا تەۋبە قىلسا، ئاللا تائالا ئۇنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلىدۇ. ئاللا تائالا ۋەدىگە خىلاپ قىلمايدۇ. ئاللا تائالا بۇ ئايەتنىڭ داۋامىدا دەيدۇكى، وليست التوبة للذين يعملون السيئات حتى إذا حضر أحدهم الموت قال إني تبت الآن ولا الذين يموتون وهم كفار أولئك أعتدنا لهم عذابا أليما. ئاللا تائالا دەيدۇكى، يەنى بۇ قوبۇل قىلىنغان تەۋبە، يامانلىقنى قىلىپ، ئۇلارنىڭ بىرىگە، ھەتتا ئۇنىڭ بىرىگە ئۆلۈم كەلگەن ۋاقتىدا مەن تەۋبە قىلدىم دېگەنلەرگە ئەمەس. ئاللا تائالا ئۇنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلمايدۇ. ۋە بۇ يۇقىرىدا ۋەدە قىلىنغان تەۋبە كاپىر ھالەتتە ئۆلگەنلەرگە ئەمەس. كاپىر، ئىمان ئېيتماي ئۆلگەنلەر قانچە تەۋبە قىلسىمۇ بىكار. ئۇنىڭ تەۋبىسى قوبۇل ئەمەس. ئۇلارغا بولسا يۇقىرىقى ما ئىككى سۈپەت ئادەملەرگە بىز دەردلىك، قاقشاتقۇچ ئازاب تەييارلاپ قويدۇق دەيدۇ. يەنى بىز يۇقىرىدا ۋەدە قىلغان تەۋبە، گۇناھنى ئۆتكۈزۈپ، تەۋبىسىنى كېچىكتۈرۈپ، تەكلىپ ھالىتى يوقاپ كېتىپ، ئۆلۈمنىڭ سەۋەبلىرى ئاشكارا بولۇپ، مەلەكۇل مەۋت ئۆلۈم پەرىشتىسىنى نەق مەيداندا كۆرۈپ، جان ھەلقۇمغا يەتكەن ۋاقتىدا قىلىنغان تەۋبە. ئۇ تەۋبە يۇقىرىقى تەۋبىنىڭ قاتارىغا كەلمەيدۇ. ئۇ تەۋبە قوبۇل ئەمەس. چۈنكى ئۇ تەۋبە دېگەن قاتتىق قىسىلىپ قالغان چاغدا قىلغان تەۋبە. ئىختىيار تەۋبىسى ئەمەس. ئاللا تائالا ئىنسانغا ئىختىيار ھوقۇقىنى بەرگەن. ئاللا تائالا، مەسىلەن، بىزنىڭكى لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا، بىزنىڭ ھەر بىر ھەرىكىتىمىز، ھەر بىر ئىشىمىزنى ئۆزىمىز قىلمايمىز، ئاللا تائالا بىزگە يارىتىپ بېرىدۇ. شۇنداق بىز ئىختىيار قىلغان ھامان، مەن بىر ناماز ئوقۇي دەپ ئىختىيار قىلىپ، شۇنداق ئىختىيار قىلىپ، ئىرادە قىلسام، ئاللا تائالا ماڭا ناماز ئوقۇش دېگەن ھەرىكەتنى ماڭا يارىتىپ بېرىدۇ، مەن ئۇنى قىلالايمەن. ئەگەر مەن تاماق يەي دېگەن بىر ئىشنى ئىختىيار قىلسام، ئاللا تائالا ماڭا تاماق بېرىدۇ، تاماقنى يېيەلەيمەن. قولۇمنى مىدىرلىتاي دېگەننى ئىختىيار قىلسام، ئاللا تائالا ماڭا قۇۋۋەت بېرىدۇ، مىدىرلىتالايمەن. لېكىن ئاللا تائالا ماڭا كۈچ-قۇۋۋەت بەرمىسە، ھېچ ئىش قىلالمايمەن. خۇددى بۇ ھالەت بىر پوزىغا ئوخشايدۇ، چىراغقا. چىراغ، توك سىمى بار، چىراغ بار. بۇ چىراغ توك كەلمىگۈچە يانمايدۇ. بىزنىڭكى بەدىنىمىزمۇ خۇددى بۇ توك سىمى، نېمىگە ئوخشايدۇ؟ چىراغقا ئوخشايدۇ. بىز ئاللا تائالا خۇددى توك كەلسە يانمىغاندەك، ئاللا تائالا بىزگە كۈچ-قۇۋۋەت كەلمىسە، بىز ھېچ ئىشنى قىلالمايمىز. خۇددى شۇنىڭدەك، ئاللا تائالا بىزنى نېمىدىن سورايدۇ؟ ئىختىياردىن سورايدۇ. يەنى بىزگە ئىختىيار دېگەن ھوقۇقنى بەردىما؟ شۇ سەۋەبتىن بىزگە گۇناھ ساۋاب تارتىدۇ ئاللا تائالا. ئىختىيار قىلدىڭىزمۇ، قىلمىدىڭىزمۇ؟ ھە. ئەمدى بۇ جان ھەلقۇمغا يەتكەن چاغدىكى تەۋبە دېگەن بۇ ئىختىيار بىلەن قىلغان ئىش ئەمەس. مەجبۇرىي ئۇ چاغدا. كۆرگەندىن كېيىن، خاپىلىقنى بىرنى كۆرگەندىن كېيىن، ھەقىقەتنى بىرنى كۆرگەندىن كېيىن ئۇ چاغدا ئۇ مەجبۇر ئۇنىڭغا. ئۇ مەجبۇر چاغدا قىلغان ئىشنى ئاللا تائالا ئۇنى قوبۇل قىلمايدۇ. مۇشۇ ھايات، بۇ ھايات ۋاقتىدا، ئۆزىنىڭ ئىختىيارى بار ۋاقتىدا قىلغان تەۋبىسى ئاندىن قوبۇل قىلىنىدۇ. ولا الذين يموتون، يموتون دېگەن يەنى تەۋبە قىلماي، تەۋبە قىلماي، ئاشۇ كاپىرلىق ھالىتىدە ئۆلۈپ كەتكەنلەرنىڭمۇ قانچە تەۋبە قىلغان بولسىمۇ تەۋبىسى قوبۇل قىلىنمايدۇ. ئاندىن ۋە ياكى ئاشۇ بۇنى ئىمان ئېيتمىغان بولسا، ھايات ۋاقتىدا ئىمان ئېيتماي تەۋبە قىلغان بولسا پايدىسى يوق. تەۋبە قىلغان بولسا. سەئىد ئىبن جۇبەير رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغانكى، بىرىنچى ئايەت، بەشتىكى بىرىنچى ئايەت مۇئمىنلەر ھەققىدە، ئوتتۇرىدىكى بولسا مۇناپىقلار ھەققىدە، ئاخىرىدىكى كاپىرلار ھەققىدە. بىرىنچىسى، يەنى گۇناھ، بىلمەي گۇناھنى ئۆتكۈزۈپ سېلىپ، ئۇنىڭ كەينىدىن ئارقىدىنلا ئۇزاق ئۆتكۈزمەيلا تەۋبە قىلغانلارنىڭ خۇدايىم تەۋبىسىنى قوبۇل قىلىدۇ دېدىما؟ بۇلار مۇئمىنلار ھەققىدە. ئوتتۇرىدىكى بولسا، جان ھەلقۇمغا كەلگۈچە تەۋبە قىلماي، يەنە گۇناھ قىلىپ، يەنە قىلىپ، يەنە قىلىپ، يەنە قىلىپ، ئۆلگەن ۋاقىتتا تەۋبە قىلدىم دېگەنلەر مانا مۇناپىقنىڭ تەۋبىسى. ئاخىرىدىكى بولسا ئىمان ئېيتماي ئۆلگەنلەرنىڭ تەۋبىسى دېگەن كېيىن، ئۇ كاپىرلارنىڭ تەۋبىسى. بۇلارنىڭ تەۋبىسى مۇناپىقلار بىلەن كاپىرنىڭكى قوبۇل قىلىنمايدۇ. بەلكى ئۇلارغا دەردلىك ئازاب، دەردلەندۈرگۈچ، قاقشاتقۇچ، ئاغرىتقۇچ ئازاب تەييارلانغان ئۇلارغا. ئاجايىپ دەھشەتلىك ئازاب تەييارلانغاندۇر. بىز ئۇلارغا تەييارلاپ قويدۇق دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس. مانا، بۈگۈنكى بىز ئايەتلەردىن شۇنى ھېس قىلدۇقكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەستىن داۋاملىق تەقۋالىق قىلىشنى تىلەش كېرەك. تەقۋادارلىقنى نېسىپ قىلىشىنى سوراش كېرەك ۋە تەقۋا بولۇش كېرەك. تەقۋالىق دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ تائەت ئەبەد ئىبادەت قىلىش دېگەنلىك بولمايدۇ، تەقۋالىق دېگەن گۇناھ مەسىيەتتىن ساقلىنىش دېگەن بولىدۇ. گۇناھ مەسىيەتتىن بىر تائەت ئىبادەت بار بۇ يەردە. ناماز ئوقۇش بار. كىشىنىڭ ھەققىنى يېيىۋېلىش بار، قانى قىلىش كېرەك، كىشىنىڭ ھەققىنى يېمەسلىك كېرەك ئەۋۋەل. ئۇنىڭ كەينىدىن ناماز، ناماز، ناماز بولىدۇ. بۇ يەردە نامازنى ئوقۇپ كىشىنىڭ ھەققىنى يېيىۋەرگەن بولسا، بۇنىڭ نېمىسى؟ ناماز، ناماز بولمايدۇ. قوبۇل بولمايدۇ نامىزى. دېمەك، گۇناھ قىلىش كاتتىمۇ، ساۋاب قىلىش كاتتىمۇ؟ نېمە؟ گۇناھ قىلىشنىڭ جىنايىتى يامانمۇ، ساۋاب قىلىشنىڭ ساۋابى يامانمۇ دېسە، گۇناھ قىلىشنىڭ جىنايىتى يامان. گۇناھ قىلماسلىقنىڭ ساۋابى يۇقىرىمۇ، ئىبادەت قىلىشنىڭ ساۋابى يۇقىرىمۇ دېسە، گۇناھ قىلماسلىقنىڭ ساۋابى يۇقىرى. تەقۋالىق قىلىش كېرەك. ئاللا تائالادىن داۋاملىق زىنا پاھىشىدىن ئاللا تائالادىن پانا تىلەش كېرەك. پانا تىلەش كېرەك. ئەمدى بۇنىڭكى جازاسى، مۇشۇ يۇقىرىقىدەك، يەنى چالما كېسەك قىلىش ياكى خوتۇنغا يۈزلەرگە ئۇرۇش دېگەن گەپ. ھازىرقى زامانىمىزدا ئىنتايىن پىتنە پاسات تېرىلىپ كەتكەن بىر زامان. ئاللا تائالا ئۆزىمىزنىڭكى مۇشۇ گۇناھ مەسىيەتتىن ساقلىشىنى تىلىشىمىز كېرەك ۋە ئەۋلادلىرىمىزنى شۇ گۇناھ مەسىيەتتىن ساقلىشىنى تىلىشىمىز كېرەك، تىلىشىمىز كېرەك. ئەمدى بۇرۇنقى زامانلاردا ئانداق بىلىپ، بىلىپ بىلمەي، ئوقۇماي، ئۇقماي، بۇنىڭ بۇ گۇناھى مۇنداق يامان بولماس دەپ، باشقا زامانىسىدا ئانداق قىلىپ سالغان، گۇناھ قىلىپ سالغان بۇ ئادەملەر بولۇپ قېلىپ قالسا، قاتتىق شۇ ئۇزاققا تارتماي، كەينىگە تارتماي، خۇدايىمغا ھەقىقەتەن ئىچ-ئىچىدىن تەۋبەتەن نەسۇھانى قىلىش كېرەك، تەۋبە قىلىش كېرەك. ئاللا تائالا بۇنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلىدۇ. ئىككىنچى قېتىم ئۇ گۇناھقا ھەرگىزمۇ قەدەم ئالماسلىق كېرەك، خىلاپ سالماسلىق كېرەك. ئاللا تائالا ھەممىمىزگە تەۋپىق، ھىدايەت ئاتا قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.